اشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي وصار الدمع يجري يا إلهي خذ بقلبي للرشاد مسلمان نکک مانی ون پائے تل سا اگر بہ ون یوت نکاح گو کیا سو مے اور جواب نکاح سا گو کشر پٹھ خاندر مگر اس خطبہ نکاح پران شریعت اسلامیہ مطابق اس پن خطبہ نکاح دن انجام قرآن و سنت مطابق توے کرو گڈ کوشش کہ اس زانو یہ نکاح گو کیا نکاح چھ عربی لفظ نکاح عربی لفظ آج اردو پٹ ون شادی کشر پٹ ون خاندر انگلش پٹ ون میرج یہ نکوک عربی لفظ کورمت رب کائنات قرآن اندر ژودہان آیتن اندر اردہ لٹ استعمال ژودہان آیتن مزن اردہ لٹ نکوک لفظ کورمت استعمال حضرت اللہ نکاح عربی پٹھ ون العقد گنڈ کرنس اگر بہ رج ٹکر یور ان یور ان بہ رج ٹکر یمن چھس بہ گنڈ کرن اتھ چھ ونن عقد مگر اسلامی اس اندر شریعت اس اندر یس نکاح چھ تات چھ عربی پٹھ ونن تعاقد بین رجل و امراه اکس مردس اکس مستورات درمیان پان ون گنڈ کرن عقد کرن مقصد کیا گچ آسن یقصد بها استمتاع کل منهما بالآخر مقصد گچ آسن کہ یم دنوئی مرد مستورات کرن پان ون اکھ اکس نش سکون حاصل و تکوین اسرۃ صالحہ یم ساتن یم زندگی کرن بسر یم دن رت خاندان نیک خاندان و مجتمعۃ مسلمہ بیٚیہِ دن یم مسلمان معاشر کائناتس یہ چھ نکاح یہ نکوک مانے ضروریت گھ سوئے آسن اولاد گھن تمے آسن اہل و عیال گھ سوئے آسن یت اہل و عیالس یمن اولادن یت خاندانس پر پگہ فخر کر قیامت کے دو رسول اللہ یہ نکاح